پودەك مۈشۈكنىڭ ئۇخلىغۇسى يوق. ئاپتورى: سارا ئاۋگۇست، ئىتالىيە. تەرجىمە قىلغۇچى: نۇرئالىيە ئابدۇكېرىم. بۈگۈن بىر كۈن تولىمۇ كۆڭۈللۈك ئۆتۈپتۇ. پودەك مۈشۈك دوستلىرى بىلەن قاڭغۇچە ئويناپتۇ. گەرچە ئۇ يېرىم يولدا بىر دوستى بىلەن سوقۇشۇپ قالغان، يەنە تېخى ئاپىسىغا سوۋغاتلىققا تەييارلىغان رەسىمنى يىتتۈرۈپ قويغان بولسىمۇ، كەچتە پودەك مۈشۈك چىشىنى چوققىلاپ بولغاندىن كېيىن ئۇخلاش كىيىمىنى كىيىپتۇ. لېكىن ئۇنىڭ ھازىر پەقەتلا ئۇخلىغۇسى يوق ئىكەن. چۈنكى ئۇ ھۇجرىسىدا يالغۇز قېلىشتىن قورقىدىكەن. ئۇ قاراڭغۇدىن، ئالۋاستىدىن، يەنە تېخى قارا بېسىپ قېلىشتىن قورقىدىكەن. دادىسى قايتىپ كېلىپ، ئۇنىڭغا چۆچەك ئېيتىپ بېرىشتىن بۇرۇن، پودەك مۈشۈكنىڭ ئاپىسى ئۇنى بىردەم ئەركىلىتىپ سۆيۈپ قويغاندىن كېيىن، ئۇنىڭ يوتقىنىنى چىڭ چۈمكەپ قويۇپتۇ. ئاخىر دادىسىمۇ قايتىپ كەپتۇ. دادىسى ئۇنىڭغا پودەك مۈشۈك ئەڭ ئامراق چۆچەكنى ئوقۇپ بېرىپتۇ. چۆچەكنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنى يېنىككىنە بىرنى سۆيۈپ قويۇپتۇ-دە، چىراغنى ئۆچۈرۈپ چىقىپ كېتىشكە تەمشىلىپتۇ. دادىسى بوسۇغىدىن ئەمدى ئاتلاپ تۇرۇشىغا، پودەك مۈشۈك تۇيۇقسىز دادىسىنى چاقىرىپتۇ. دادا، مەن ئۇسساپ كەتتىم. ماڭا ئازراق سۇ ئەكېلىپ بەرسەڭ بولامدۇ؟ سىزدىن ئۆتۈنەي. دادىسى بىر ئىستاكان چاي ئەكېلىپ، پودەك مۈشۈكنىڭ بېشىدىن ئاستا يۆلەپ تۇرغۇزۇپ، ئۇنىڭغا ئىچكۈزۈپ قويۇپتۇ. سۇنى ئىچىپ بولغاندىن كېيىن، ئۇ ئوغلىنىڭ يوتقىنىنى چۈمكەپ قويۇپ، پېشانىسىگە بىرنى سۆيۈپ قويغاندىن كېيىن، ئىشىك تەرەپكە مېڭىپتۇ. دادىسى تېخى چىقماي تۇرۇپلا، پودەك مۈشۈك يەنە، دادا، مېنىڭ سۆيگۈم كەپ كەتتى، دەپتۇ. پودەك مۈشۈك تېخى بايىلا تەرەت قىلغانتىغۇ؟ پودەك مۈشۈك ئۆزىنىڭ گېپىدە چىڭ تۇرۇۋاپتۇ. شۇنىڭ بىلەن دادىسى يەنە كەينىگە يېنىپ، ئۇنى تەرەتكە ئېلىپ چىقىپتۇ. تەرەت قىلىپ بولغاندىن كېيىن، دادىسى ئۇنى كارىۋىتىغا ياتقۇزۇپ قويۇپ، يوتقىنىنى يېپىپ قويۇپتۇ. دادىسى چىقىپ كېتىش ئالدىدا يەنە تېخى ئۇنى تاتلىققىنا بىرنى سۆيۈپ قويۇپتۇ. بۇ قېتىم دادىسى ئەمدىلا مېڭىش تەمشىلىشكە، پودەك مۈشۈك يەنە ئۇنى توۋلاپتۇ. دادا، مەن ئەمدى ئۇخلايمەن. بىر ياخشى قول ياغلىقىڭىزنى ئەكېلىپ، بۇرنۇمنى سۈرتۈپ قويسىڭىز بوپتىكەن، دەپتۇ. بۇ چاغدا دادىسى بىزار بولغان بولسىمۇ، بىراق يەنە قول ياغلىقىنى ئېلىپ، پودەك مۈشۈكنىڭ بۇرنىنى سۈرتۈپ قويۇپتۇ. دادىسى يەنە بىر قېتىم ئۇنىڭ يوتقىنىنى چىڭ يېپىپ قويغاندىن كېيىن، ئۇنى يەنە سۆيۈپ قويۇپتۇ. بۇ قېتىم دادىسى ئۇنىڭغا كېچىلىك چىراغنى ياندۇرۇپ بېرىپ، ئاندىن چىقىپ كېتىشكە تەمشىلىپتۇ. دادىسىنىڭ ماڭغانلىقىنى كۆرۈپ، پودەك مۈشۈك يەنە توۋلاپتۇ. دادا، مېنى يەنە بىرنى سۆيۈپ قويۇڭە، بولامدۇ؟ دادىسى ئۆزىنى بېسىۋېلىپ، ئۇنىڭ كارىۋىتىنىڭ يېنىغا كەپتۇ ۋە پېشانىسىگە تېخىمۇ چىڭراق قىلىپ بىرنى سۆيۈپ قويۇپتۇ. ئاندىن ئۇنىڭغا ئەسكەرتىپ، ئەمدى مۇشۇ يەرگىچە بولسۇن، ھە، قوزام؟ مېنى يەنە چاقىرىدىغان بولساڭ، خاپا بولۇپ قالىمەن. سەن ئەمدى جىم يېتىپ ئۇخلىغىن، ھە؟ دەپتۇ. پودەك مۈشۈكنىڭ كۆڭلى سەل يېرىم بوپتۇ. ئۇ يوتقىنىنىڭ بۇرنىغىچە تارتىپ چىقىرىۋېلىپ، ئەتراپنى ئىنچىكە كۆزىتىشكە باشلاپتۇ. ئۇ قاراڭغۇدا قورققانسېرى قورچىقىنى چىڭ قۇچاقلىغىنىچە كۆزلىرىنى چىڭڭىدە يۇمۇۋاپتۇ. ھايال ئۆتمەي، ئۇنىڭ قۇلىقىغا بىر غەلىتە ئاۋاز ئاڭلانغاندەك بوپتۇ. نېمە ئىش بولغاندۇ؟ بىرەرسى ئۇنىڭ ھۇجرىسىغا كىرىۋالمىغاندۇ، ھە؟ لېكىن ئۇنىڭ ھۇجرىسىدا باشقا ئادەم بولماسلىقى كېرەكتىغۇ؟ پودەك مۈشۈك دەرھال ئورنىدىن چاچراپ تۇرۇپ، تۆت ئەتراپنى كۆزىتىپتۇ. يەنىلا شۇ غەلىتە ئاۋاز. پودەك مۈشۈكنىڭ قورققانلىقىدىن جېنى چىقايلا دەپ قاپتۇ. ئاۋۇ بۇلۇڭدا تۇرۇۋالغان زادى كىمدۇ؟ ئۆينىڭ بۇلۇڭىدا پودەك مۈشۈك غايەت بىر زور بىر غەلىتە مەخلۇقنى سايىسىنى كۆرۈپ قاپتۇ. ئۇ ھەرقانچە قىلىپمۇ ئۇ يەردە زادى نېمە بارلىقىنى ئەسلىيەلمەپتۇ. بەلكىم ئۇ... پودەك مۈشۈك قورقۇپ كېتىپتۇ. بايىقى غەلىتە ئاۋاز چوقۇم ئالماستىنىڭ ئاۋازى. پودەك مۈشۈك قورققىنىدىن يىغلاپ كېتىپتۇ. ئۇ ئۇ ۋاقىتتا يەردە يەنە بىر سايە كۆرۈنۈپتۇ. يەنە تېخى بۇ سايە بارغانسېرى ئۇنىڭ يېقىنلاپ كېلىشكە باشلاپتۇ. دادا! مودەك بىر مۈشۈك قورققىنىدىن توڭلىتىپتۇ. چىراغ يېقىلىپتۇ. ئەسلىدە ئۇنىڭ ئاپىسى كەلگەنىكەن. ئاپا، مەن بەك قورقۇپ كەتتىم. مېنىڭ ھۇجرامدا ئالۋاستى بار ئىكەن، قاراڭ، ئەنە ئاۋۇ يەردە. مودەك مۈشۈك كارىۋىتىدىن سەكرەپ چۈشۈپ، ئاپىسىنى قۇچاقلاپتۇ. ئۇ ئاپىسى بىلەن بۇلۇڭغا بېرىپ، يەردە زادى نېمە بارلىقىنى كۆرۈپ باقماقچى بوپتۇ. ئەپسۇس، ئۇلار بېرىپ شۇنداق قارىغۇدەك بولسا، بايىقى ئالۋاستى كۆرۈنگەن بۇلۇڭدا بىر دۆۋە تاشلاپ قويۇلغان كىيىملەر چېچىلىپ ياتقۇدەك. ئاپىسى ئۇنىڭ كۆڭلىنى ياساپ، قوزام، ئۇ نەدىن ئالۋاستى بولسۇن؟ ئۇلار سېنىڭ قالايمىقان تاشلاپ قويغان بىر دۆۋە كىيىملىرىڭ تۇرمامدۇ؟ قارىغىنا، مانا بۇ پايپىقىڭ، مانا بۇ مايكاڭ. بۇلارنىڭ ھەممىسىنى ئۆزۈڭ شۇ بۇلۇڭغا مانا مۇشۇنداق قالايمىقان دۆۋىلەپ قويغان ئەمەسمۇ؟ دەپتۇ. قورقمىغىن، ھە قوزام. پەقەت سەن ھۇجرىنىڭ ئىچىدە بولساڭلا، ھەرقانداق نەرسە قورقۇپ كىرەلمەيدۇ. بودەك مۈشۈكنىڭ ئاپىسى ئۇنىڭغا بىر بۆلەك سېھىرلىك ئەپسۇن ئۆگىتىپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئەمدى ھېچنېمىدىن قورقمايدىغان بوپتۇ. ھۇ، ھۇ، بەتبەشىرە ئالۋاستى! بودەك مۈشۈك ساڭا شۇنداق پەرمان قىلىدۇكى، تېز بۇ يەردىن يوقال! دادام بىلەن ئاپام مېنى قوغدايدۇ. ئۇلارنىڭ مېنى سۆيۈپ قويۇشى دەل مېنىڭ تۇمارىم. دادام ماڭا چىراغ ياندۇرۇپ بېرىدۇ. ئەمدى مەن قاراڭغۇدىن قورقمايمەن. ماڭا قونچىقىم ھەمراھ بولىدۇ. ئۇلار قېشىمدا بولسىلا، ھەرقانداق نەرسە مېنى قورقۇتالمايدۇ. شۇنىڭدىن باشلاپ، بودەك مۈشۈكمۇ باشقا كىچىك دوستلارغا ئوخشاش، ئۇخلاشتىن ئاۋۋال چىشىنى چوككىلاپ، ئۇخلاش كىيىمىنى كىيىپ، ئاندىن كېيىن ھۇجرىسىدا خاتىرجەم ئۇخلايدىغان بوپتۇ.